عسلامتكم الناس الكل. اليوم جيتكم بغوسيت دونك دو ديسير دي كوكيز. دونك باش نعملوهم ديفيرون بارفان. خدنا لهنا دي نوازيت بيستاش اموند ماهمش غريي لي تخوا، دونك شوكولا بلون شوكولا نوار، وتابعونا في الغوسيت. Donc les ingrédients, on a 350 g de farine, 250 g de sucre, نحيت شويه حطيت كان 240 ما نحبوش برشا حلو، 3 عظمات، 250 g de beurre ونص شكارة donc demi sachet de levure chimique. Donc et après tout ça c'est à l'œil. Donc on a mis le sucre, donc les 250 g de sucre, les 250 g de beurre, ولازم البير تكون en pommade, c'est l'astuce. Donc تحلت الزبدة بالسكر، باش نبداو نزيدو لي زو. دونك حضرنا 3 عظمات نتاعنا باش نحطوهم. Donc حطيت demi sachet de levure avec la farine، والاستيوس هو لازمك تعديوه في الباسوار. دونك غربلت الفرينه واللوفور وتوا وحطيت فيهم شويه ملح، دونك جيم بيان لو كو لاغيير غو سالي، وتوا باش نزيدهم في الميلانج نتاعنا القابيتو. Et là on mélange de nouveau. Notre pâte elle est prête. وتوا باش نعملوا les différentes variétés. Donc là باش نعملوا les variétés نتاعنا le chocolat blanc كيما قلت لكم. Donc باش نقسم les pâtes. Donc on a concassé les noisettes. On va faire la même chose pour les fruits secs au couteau le mieux, comme ça باش يقعدوا معناها صحاح. وتوا باش نخلطهم في الميلانج. باش نخلي شويه ديكوراسيون من الفوق نوريكم كيفاه. دونك ندخلهم بالكدا في البات، وبعد من الفوق نزين بهذوما اللي خليتهم. دونك كيما شفتوا هنا دخلتهم بالكدا، تو باش نحطهم في الباش. دونك on a mis un papier cuisson على البلاطو. واتونسيون راهم لي كوكيز ملزمهمش يبداو كبار برشا، دونك نحطوا شويه وبعد راهم باش يتحلوا، فهمت؟ دونك نبعدوهم برشا على بعضهم. دونك فوالا. Donc là, on a complété la décoration avec des noisettes. Il faut vraiment que les noisettes ne soient pas grillées. Et on va enfourner à 180 pendant quelques minutes. Donc j'arrête le poche à douille. La pâte elle est un peu dure. Donc باش نعملها بالبودان. Je vais vous montrer. Donc قصيت les pistaches كيما فهمتكم. Donc باش نحط البيستاش. باش نعملها pistache chocolat blanc. Et là je mets tout le chocolat blanc que j'ai coupé. Je mélange bien comme il faut. Donc deuxième méthode هي كيما فهمتكم المره الاولى عملت بالبوش هادوي سافا، مي قعدت شويه بات خسرتها، وتوا بلوتو عملتهم اون بودان هكا ريتو. دونك خلطت بالكدا شوكولا بلون والبيستاش وعملتهم اون بودان، وتوا باش نقصهم ونحطهم في البلاطو نتاعي. دونك لو بودان il faut pas qu'il soit trop épais باش كل واحد والفورمه نتاعو، انا نحبهمش كبار برشا. Et le reste, donc حطيت chocolat noir ou des amandes باش نخلطهم في بعضهم. Donc voilà, encore une fois حطيتهم donc في الكونجيلاتور les boudins pour faciliter la coupe باش نيبس شويه زبده. Donc voilà قد تقصوهم هكا في l'épaisseur هذيا وتحطوهم تل كيسون، زدتهم un peu de décoration وتحطوهم في الفور donc à 180 degrés pendant 10 minutes. لازمهم يبداو espacés. Donc les dernières je les ai bien garnies، حطيت لهم des Smarties. Donc voilà l'épaisseur. Je vais les enfourner pendant 10 minutes.